Jana keessatti masaa'iluu qaabilee jira jedhi. Alula tadura laa itamee walitti hin qabamu. Ammallee gartee dhugoomsuu gartee nama falfala gartee godhu waa hin teelaatiifi. Ammallee imaanaa wajjin walitti hin qabamu jedhuuba. Quraanatti amanuudha wajjin gartee walitti hin qabamu qalbii takkiitii keessatti. Asaaniyatu wachuun lammaffaan. Attasree wachuun dirree baasuudha jedhuuba. بأنه لم تجي قرتي دوبه هنتينا هوني كفر يجو قرتي كفر يجو دريباس وجو الثالثة تدفر ذكر وجو دبته الأجلني نما قرتي إساف فرفني قرتي وقالوا همنتين قرتي إساف قربيجو نما قرتي متى يبيدين لكن خل نمني برا قرتي إساف ملا يمتينا لكلي قرتي دبته ملا بافتيو قرتي درجس أمينا خيالي نيجي يقانو قرتي وانت كلالة تشوف مينا خيالي نيجي نوغلات رجعوا أنت بنت الدموت أيما جتلوما الرابعة وربان ذكرى جون دبچودا نما قرتي إساف قرتي دبا هودا تملي دبچو أمالي شرفان دبچودا نما إساف فرمالي قرتي بولا ملي يو قرتي بيدا كباتو سيچو أمالي جهفا دبچودا نما قرتي دبا قرتي الرابطس